خبر شامل ڪيون پيا ملير کان جمعيت علماء طاهريه اوڀر گڏاپ زون پاران ٽول پلازا لڳي زڪريا ڳوٺ ۾ عيد ملڻ پارٽي جو اهتمام ڪيو ويو جنهن ۾ جمعيت علماء طاهريه جي مرڪزي اڳواڻن مرڪزي نائب صدر علامه ديدار حسين کوهارو، مرڪزي جنرل سيڪريٽري علامه منير احمد آلخاني، صوبائي صدر علامه سعيد احمد لاکير، صوبائي نائب صدر علامه محمد پارسا طاهري، فنانس سيڪريٽري علامه عطاء الله مگسي، مهمان خصوصي خليفه امام علي چانڊيو، ضلعي صدر اوڀر علامه محمد حسان لاکو، علامه سعيد احمد کوهر، علامه غلام عباس طاهر سميت ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي اوڀر ضلعي جي صدر محمد حسان لاکو ضلعي ڪارڪردگي جي رپورٽ پيش ڪئي، جنهن تي مرڪزي اڳواڻن ڪارڪردگي کي ساراهيندي چيو ته اوڀر ضلعي جي صدر محمد حسان لاکو سميت سڀني عهديدارن ديني خدمتن سميت ڪرونا جي وبا ۾ زبردست سماجي ڪم ڪيو، جنهن تي کين جس ڏيون ٿا. علامه ديدار حسين کوهارو ۽ علامه ديدار حسين لاکير خطاب ڪندي چيو ته مرشد سڄڻ سائين سدائين ديني ڪم سان گڏ انسانيت جي خدمت جو درس ڏنو آهي. سائينء جي پيغام کي گهر گهر پهچائڻ جي ضرورت آهي، جيئن سماج جي بهتر اصلاح ڪري سگهجي. تقريب ۾ سند حديث تقسيم ڪئي وئي ۽ آيل مهمانن کي اجرڪ جا تحفا پڻ پيش ڪيا ويا. رپورٽ ڪري رهيا آهي مشتاق گبول، بي نيوز ملير.